ንልብና ዘጸናናዕኻ ዝዳሐሰስካ ዝበጻሕኻ ናይ እግዚኣብሔር መንፈስ በዚ ምሸት እዚ ንነፍሲ ወከፍ ሰብ ነዚ ቓል ሎሚ ዝሰምዕ ዘበለ ስጋ ኩሉ በኢየሱስ ብክርስቶስ ያው ስልጣን ስምልዋጥ ክኸውን ንጽልያ ኣሎና ምትንካፍ ክኸውን ንጽልያ ኣሎና መንፈስ ቅዱስ ብጀካኻ ሓንቲ ክንገብር ኣይንኽእልን ኢና ንቓልካ ተስልጦን ተቕንዖን ንስኻ ኢኻ ንኩሉ ሰማዒን ንዓይን ሓደራ ኣብለካ ኣለኹ ጐይታ ቃልካ ኣብ ነፍሲ ወከፍና ተቖሪሱ ይእቶ ንነፍሲ ወከፍና ይጥቀመና ሓድሽ ነገር ይስራሕ ኣብ ውሽጥና ቃልካ ፈጣሪ እዩ ሎሚ ኣብ ውሽጥና ናብ ማእኸልና ዝፍጠር ነገር ይሃሉ ብሽም የሱስ ስለ ትገብሮ ነመስግነካ ኣሎና ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ብጐይታ በኢየሱስ ኣሜን ሃለሉያ ሃለሉያ ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ኣምላኽና ህያዊ ኣምላኽና ህያዊ ሎሚ እውን ከም ትወትሮ ሓድሽ ነገር ክገብር እሙን ኣምላኽ እዩ ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ሎሚ እግዚኣብሔር ሓድሽ ነገር ኣለዎ ንዝተዳለወ ሰብ ሓድሽ ነገር ኣለዎ ብሓቂ ተጸቢዩ ዝመጸ ሰብ እግዚኣብሔር ሓድሽ ነገር ኣለዎ ስብከት ኣይኮንኩን ሒዘ መጽአ ዘለኹ መልእኽቲ ሒዘ መጽአ ኣለኹ ኢየሱስ ጐይታ እዩ ብሓቂ ሎም ምሸት እግዚኣብሔር ዝገብሮ ነገር ኣለዎ ንምን ነታ ተጸበየቶ ነፍሲ ነታ ብሓቂ ጸሚኣቶ ዝመጸት ነፍሲ እግዚኣብሔር ሎሚ ክትንክፋይ ሒዘዮ ዝነበርኩ ኣርእስቲ ኣለዊጡ እግዚኣብሔር መልእኽቲ ስለ ዝሃበኒ ነዚኣ መልእኽቲ ክሕልፍ የብ ዘለኹ ኢየሱስ ክርስቶስ ጐይታ እዩ ኢየሱስ ወዲ ኣምላኽ ህያዊ ነቲ ናይ ቀደም ኣይትዘክሩ ነቲ ዝሓለፈ ኣይትዘክሩ ነቲ ናይ ትማል ኣይትዘክሩ ኖ እግዚኣብሔር ሓድሽ ነገር ምግባር ልማዱ ዝኾነ ኣምላኽኪ ሓድሽ ነገር ምግባር ልማዱ ዝኾነ ኣምላኽካ ሎሚ ምሸት ብሓድሽ ነገር ክጓነፈካ እዩ ሎሚ ምሸት ሓድሽ ነገር ከፅግበካ እዩ ሎሚ ምሸት ነገርካ ክሕድስ እዩ ሎሚ ምሸት ህይወትካ ክሕድስ እዩ ሎሚ ምሸት ዝኸውን ነገር ኣሎ ኣብ ህይወትካ ኣብ ህይወትና ዝፈጽሞ ነገር ኣለዎ እግዚኣብሔር ሎሚ ምሸት እግዚኣብሔር ሓድሽ ነገር ኣለዎ ንዓኺ ሓድሽ ነገር ኣለዎ ንዓኻ ሓድሽ ነገር ኣለዎ ሓድሽ ነገር ተጸቢና ዝመጻና ክንደይና ሓድሽ ነገር ኣይ ፕሮግራም ስለ ዘሎ በቃ ፈጽሓለኒ ኢልና ዘይመጻና እግዚኣብሔር ሎሚኒ ነገረይ ክትዛረቦ እግዚኣብሔር ሎሚኒ ዝኸበደኒ ነገር ክትቅንጥጦ ንዓኻ ደልየ መጽእ ኣለኹ ዝበለት ነፍሲ ሎሚ እግዚኣብሔር ክቕንጥጠላ እዩ ሓድሽ ተኽሊ ኸብቁል እግዚኣብሔር ሎሚ ሃለሉያ ክብርና ኣምላኽ ይኹን እሞ እግዚኣብሔር ሓድሽ ነገር ኣለዎ ሓድሽ ነገር ስለ ዘለዎ ነቲ ናይ ትማሊ ኣይትዘክሩ ነቲ ዓሚ ዝነበረ ኣይትዘክሩ ነቲ ዝሓለፈ ኣይትዘክሩ ንእግዚኣብሔር ብሓቂ ሎሚ
نتسبيتي فصم كتقبرو أمنيخا إلى زمزقة نفسي نحنك أوتاي معلبي كتقبرلو أمنيخا إلى زمزقة نفسي إكزابير كم قالو أمني يسوس كم قالو أمني لومي ننقر كي ننقر كان ننقر أي مفتس أمتاح قبرو لي يسوس بقالو نجابير جن كن من تايتس أبينامس إن الله نواساني. لو مي نجابير كزاربني إلنا تس أبينازمس أنا نجابير بحق كزاربناي. نجابير تسمي تدلي. نجابير تسمي تقدسوي. إسياس أربعة سلاسان حدن أتوم نكزاب هير بيو قنا حيلم يحدس نكزاب هير تسبي خيو زمت أخي نكزاب هير قليخ قبري خا الكاو زمت أخا لومي بشمي يسوس كرسوس حيل خا حدسي إذا قال هي أو كخوني حيلم من تاي قبر يحدس انت عايز قبرو نيكزابير تصبي مو زمزو دخي ما لخي اذا لخو قن ببرتعاخ من لسي اكزابير نسغاه سلاز اللخا حيلي خدكونا النيخا برتعاخ خدكونا النيخا يصبي اكال لخو ام لخي الى زمزة نفسي كم تزمزة طايت من لسنيا اتوم نيكزابير تصبي حيلم يحدث كم نسري كم نسري بخناف يدي يبول يسوس كريستوس قويتاي نتنا وش حيلي عبتنا وش تسبكم كتبرت عيل الله بحيلي كتبرت عيل الله ازيدا قاوي سقا انت دخما مصدق اسي عرفي أتنا وش تسبنا كم نسري بخنا في خدويلو من قبل قبل غيرنا كنا ننفر يسوس كريستوس قويت هاي نسري نلعلي زبر ركو أبتحتي سقطي سلاز فترة له لو من تاي سقيت كازلو انتاي خبيد حيز كازلو انتاي خبيد حيز كازلو انتاي حيز النازلو انتاي خبيب النازلو يسوس كريستوس غويتاي كاب قالو زتل عليه كم نسري بخناف يبرو تصحي في بشمي يسوس كريستوس لعل خناتات كا زبرر نا اغزابير قال لعل نغرات زوص نا اغزابير صقا لعل خناتات زخيد نا اغزابير حيلي قالوا حيل الله كيت كا خم زيت دكم تخون أقل جل كا أمليخ كا زمير كا زيت دكم تخون نسألوت نملخو نعيوك زابير نبيتك زابير كيت كي زيت دكم تخون كل زيت نافق تخون دايسل شوكات تخون بحنا بلكات ملالس دسنا بلكات ملالس دقوعة إرمياس سلسة أسران حموشن إكزاب هير نتوم زي صبي ويلو نتاعت دليا نفسي انتايو سنايو هاللويا إكزابير نتات تصبي نفسي سنايو لو مشيت بالله إكزابير نتات تصبي نفسي سنايو كاب سناي زبلة أخو قد لكني كاب سناي زبلة أخو قد لكاني نمن تاين إكزابير تصبي خيو سب كمان تصبي خيشي أيوك دل الكاني بزل لو يزعر بزل لو يفتن
እቲ ኩሉ ዝኽእል እግዚኣብሔር ከዳ እቲ ሰናይና ዝደለ ኣምላኽከ እቲ ጽቡቕኪ ዝደለ ኣምላኽከ ሞ እግዚኣብሔር ሎም ምሸት ነታ እትደልዮ ነፍሲ ሰናይ እዩ። ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። መጽሓፍ ቅዱስ ነቲ ናይ ቀደም ኣይትዘክሩ ይብል። እንታይ ይኾን ዝኸውን ናይ ቀደም? እቲ ናይ ቀደም እግዚኣብሔር ዝገበሮ ኣይትዘክርዎ ክብል እንታይ ማለት እዩ? ካብቲ ዝሓለፈ ክብሪ ዝበልፅ ክብሪ ኣለዎ ኢየሱስ። ካብቲ ትማሊ ዝረኣናዮ ክብሪ ካብቲ ትማሊ ዝሰማዕናዮ ክብሪ ብሕጂ ዝበለፀ ክብሪ ኣለዎ ኢየሱስ። ኢሳያስ 43 19 ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ክንደይና ቤት ኣምላኽን መጽእ ከለና ሓድሽ ነገር ተጸቢና ንመጽእ ክንምንታይ ና ሃንቀውታና ክንምንታይ እቲ ድላይና ክንምንታይ እቲ ትጽቢትና እንሆ ሓድሽ ነገር ክገብር እየ እግዚኣብሔር ይኸም ዝብል ዘሎ እንሆ ሓድሽ ነገር ክገብር እየ ሓድሽ ነገር ክገብር እየ ሕጂ እንታይ ትኸውናላ ሕጂ እንታይ ትኸውናላ ብርኋት ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ። ሕጂ ትበቁላላ ሓድሽ ነገር ክገብር እየ ሓድሽ ነገር ምግባር ልማዱ ዝኾነ ኢየሱስ እንሆ ሕጂ ትበቁላላ እንታይ ኣይትገብርዋ እንዲኹም ኢሉ ኣይተስተውዕልዋ ንዶ ብሽም ኢየሱስ ምስተውዓልና ይከፈት በኢየሱስ ስልጣን ስም ምስተውዓልና ይከፈት እግዚኣብሔር እንድሕር ተዛሪቡ ቃሉ ይፍፀሚ። ኣነስ ሓድሽ ነገር ክገብር እየ ኢሉ ሕጂ ትበቁላላ ኢሉ ግና ኸ ኣይተስተውዕልን ዲኹም ምስማዕን ምስትውዓልን ምርኣይን ምስትውዓልን ፍልል ኣለዎ። ብሽም ኢየሱስ ምስትውዓልና ይከፈት እግዚኣብሔር ምስትውዓልና ይኽፈቶ ኣሜን። ኣይተላሊዋ እንዶ ይኹም ኢሉ እወ መንገዲ በረኻ ወሓዚ ኣብ ምድረ በዳ ከመይ ከመይ ዝበለ መንገዲ መጽእ ንኸይድ ንህሉ ኣሕዋተይ ኣብ ከመይ ዝበለ መንገዲ ጠጠው ኢልና ንህሉ በረኻ ኣብ መንገዲ ኣብ በረኻ ኣንፈት ዘይብሉ ሰሜን ምብራቕ ምዕራብ ናበይ ገጽካ ከም ትኸይድ ኣብ ዘይትፈልጠሉ ቦታ ፀሓይ በዚ ድያ በሪቓ በዚ ድያ ትዓርብ ዘይርዳእካ ቦታ ኮንካ ኣንፈትካ ክጠፍኣካ ከሎ የሱስ ኣብኡ መንገዲ ኣለዎ ኣሜን። የሱስ ኣብኡ መንገዲ ኣለዎ። ኣብ ምንታይ ኩነታት ኣለኻ? ኣብ ምንታይ ኩነታት ኣለኺ? ከመይ ዝበለ ዝተመሳቀለ ነገራት ንኣእምሮኻ ሒዝዎ ኣሎ? የሱስ መንገዲ ኣለዎ። የሱስ ልዕሊ ኩነታት እዩ። ኣብ ህይወትካ ሓሳብ ኣምላኽ ዝፍፀም ኣብ ህይወትካ ሓሳብ ኣምላኽ ዝፍፀም ናይዚአን ዝሓለፋ ዓመታት ክፍፀም ዝተጸበኻዮም ተስፋታት ዘይተፈፀሙ ኣታ እግዚኣብሔር ከመይ ከመይ ዳ እዩ ዝኸውን ዘሎ እንታይ ድኣ እዩ ዝኹነታት ከመይ ከመይ ይኸውን ኣሎ ንስኻ ትብሎ እንታይ እዩ ትስኻ ትብሎ ካልእ እዚ ነገራት ከዓ ካልእ ኮይኑ
ام فت كاز طباكا ام فت كيز طباكي لو مشيت اغزابير ملس اللو لو مشيت اغزابير ملس اللو رأس ما أزن زخانة كريسوس ودى أملاخ نسو ما أزن كتحزي نسو مسرع كتحزي نسو أنفت كتحزي يسوس كم باسنا يا أمين يسوس محبرة أنفتنا نبتي جمار ندم نامن زخانة أمنتكم زخانة كريسوس يسوس تأمتو إلو يسوس مرحنا أبتي أنفت كازت أكاقزي نابي يسوس تأمت لو مشت نابي يسوس تأمت نابي يسوس كل حبلي نابي يسوس تأمتي شعنا قرات كستخاخل كتري يا اخا اقر اقربا خلو ابتقا خلو مرأي سينا يسينا مدربة دان اقر ابزد ماي كميلو يوز كميلو خي حسب ناتين اقر دا خمي غير يخون رومايز بالكاية نقر الله يسوس كرستوس قويتاي سم يسوس صوعنا لومي كون كن قبرينا يسوس يخيلي آمين يسوس يخيلي نزل قال حازو خنصلينا موداتا اتي زخيل حيال سم كرسوس يسوس كقبري أبرخا وحزيلو أم مدربة دا أم أبرخا من قدي أم مدربة دا خاو حزي يسوس كريستوس قويت هاي انتاي سمعتك انتاي حتوخي انتاي حتوخا يسوس ملسل لولو مشت يسوس ملسل لو هاللويا ملسحو تنا يسوسي ابتا انفت زي بلو راين دبرغات حنسابك برهان كلو يسلمتك كتر خلو تسل ما تخونك اما اخل كتما خل خسب ملي خلو مدربة دا يخونك برخا سمسم برخا يخونك نقرات مستط انا نقو حوس وس مسبلو اما يوسف ابز مدر ابز برخازي من قد لنا يزبل تلو قد محج زيت فلتو قد محج زيرا خايو قد محج زيستو على كايو حدش من قدي قد محج زيستو على كالو حدش برهان هذا جزية أبقبرها وريات معرف عسران شو عتن أتى مركب إني هاتن هواري أبولس إنك خدو خلو روما خدو خلو أتى مركب زخونت كل نجار زحزون زقبرون تاني قوم أبقدر عسر طعم شاس نتايلو سد تغيد حدا جنايلو نعم لا حسب جن من توني راتو. أتامر كبت سبرت فحت بلد الله تكون. حنتي هي ود جن أيك تقول دليني على يسوس كريستوس قوي تاي. كم من تايز تلا عليه؟ كم شم يسوس تلا عليه؟ كم حيل يسوس تلا عليه؟ نابو خم ما توز تلا عليه. لومي. بيناي من قد خون كومباس صحيت النازل له يسوس كومباس ناخ عريه يسوس ملكت كبنا يلوم مشت يسوس أنفت ناخد حزننا يلوم مشت من فلت حنت نفسي
ክብርና አምላክ ይሁን። እሞ ሐድሽ ነገር ከገብር የዝበላ አምላክ አብይወትና ሐድሽ ነገር ከም ዝገብርና ምን ደብሩኻት ጽባሕ ይኾንኩም ዝብል ዘለኹ ዝበፅእ ዘሎ ዓመት ይኾንኩም ዝብል ዘለኹ ሕጂ ሐድሽ ነገር ክገብር ይኽእል ኢየሱስ። ከምቲ ቃሉ ዘንበብናዮ ሓድሽ ነገር ክገብር እግዚኣብሔር ቃል ከም ዝኣተወ እንድሕር ተረዲእና ብሓቂ እግዚኣብሔር ቃል ኣትዩ ኣለዉ ሓድሽ ነገር ክገብር እዩ ሎም ምሸት እግዚኣብሔር ሕጂ እውን እንተኾነ ብርኳት ሕጂ እግዚኣብሔር ሓድሽ ነገር ግበር ኣብ ሂወተ ይበልዎ እግዚኣብሔር ሓድሽ ነገር ቃልካ ኣፅናዓ የበልዎ ሓይሊ ሞዲ ሰዓረ ኣምላኽ ኮይ ዘለና እንታይ ኩነታት ኣብ ቅድሚ እዩ እንታይ ዓይነት ሕቶ ኸውን ዝህልወና ኣብ ቅድሚ እዩ ክንዲ ዝድላይ ይኹን ብማእኸል ባሕሪ ዝኸይድ ኣምላኽ ኮይ ዘለና ማያት እናዓፈሩ ብልዕልዮም ዝኸይድ ኣቦ ኮይ ዘለከይ ማያት ኣይከጥሕሉኻን ኮይ ዝብል ኣምላኽና ሃልሃልታ ይህምኾካን ኮይ ዝብል ኣምላኽና ብርግፅ ከዓ ኮ ተገይሩ እዩ በዓል ስድራ ምስራቅ ዓብድኖጌ እንታይ ደዮም ገይሮም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እዛ ኣምላኽ እዚ ኮይ ኣምላኽና ብሩኻት ሕጂ እውን ሓንቲ ሕቶ እዛ ኣምላኽ እዚ ከም ዝገብርና ኣምኖ ዶ ብርግፅኒ ነገርና ከም ዝልውጦና ኣምኖ ዶ ብሓቂ እግዚኣብሔር ነገረይ ክትልውጦ ትኽእል ኢኻ ኢልና ሲ ንዛረብ ብልብና ንኣምኖ ዶ እንታይ ዓይነት ትዝታ ናይ ትማል ህልወና ኸውን ኣብ ኣእምሮና ኣይእዎ ኣምላኽ መስገን ተስፋታት ናይ ኣምላኽ ፅቡቕ እዩ ብተስፋ በቃ ሰጊረ ኣለኹ ዓም እውን ተስፋ ፅቡቕ ሂቡኒ ሕጂ እውን ተስፋ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ዝፍፀም ተስፋ እዩ ዘለዎ እግዚኣብሔር ተስፋ እንዳሃበ ሽሩሩ እንዳበለ ዝኸይድ ኣምላኽ ኣይኮነ እንዳጠባጠበ ኣይኮነን ዝኸይድ እንዳለወጠ ዘስግር ኣምላኽ እዩ ምናልባት ካብ ምብዛሕ ኩነታት ዝተላዕለ ካብ ምብዛሖም እቲኦም ነገራት ዝተላዕለ ክላ ኦሮማይ ዝበልናዮም ነገራት ተሃልዮም ኣይ በቃ ይትረፈኒ ወእግዚኣብሔር ናይ ይስሓቅ ተስፋኻ ስድሓን ይትረፈኒ በቆራጭ እስማዒል ተረኺቡሎ ንዕኡ ጥራሕ ባርኸለ ኢልና ዝሓዝናዮም ነገራት እንታይ ህልው ኾኑ ኖኖ እግዚኣብሔር ዝበሎ ዝገብር ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እቲ ኣቐዲሙ ተስፋ ዝሃበካ ንሱ ክፍፅሞ እሙን ኣምላኽ እዩ እቲ ትማሊ ተስፋ ዝሃበካ ንሱ ክገብሮ እሙን ኣምላኽ እዩ ሎሚ ምሸት እግዚኣብሔር መፈፀምታ ክገብረሉኒ ነገረ እዩ ዝክበሎ ከምኡ በልዮ ሎሚ መፈፀምታ ክግበረሉኒ ነገረ እግዚኣብሔር በልዮ ንእግዚኣብሔር ከም በልዎ ዝተኣከበ ተስፋታት ሒዝና ሎሚ ኣይንሰግርና ተስፋታትና ክፍፀም እዩ በኢየሱስ ስም እኩብ ተስፋታት ሒዝና ይንኸይድን ኢና ተእክቦ ኮ ኢኻ ገሊኡ ድሓን በዓል ፈለጥ እግዚኣብሔር ዓብ እዩ በቃ ንድዕሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብርግፅ እግዚኣብሔር ዓብ እዩ ብርግፅ እግዚኣብሔር ዓብ እዩ መፅሓፍ ቅዱስ እግዚኣብሔር ኣብ ፀፅባ ሓድሽ ኢሉ እሙን ምዃኑ ኸ ዓብዪ ኢልዎ ዓብዪ ዘብሎ እግዚኣብሔር ኮ እሙን ስለ ዝኾነ ክብርና ኣምላኽ ይኹን ነቲ ዝበሎ ከም ዝገብሮ ኣምላኽ ስለ ዝኾነ ዝፍፅሞ ኣምላኽ ስለ ዝኾነ ተስፋ ሂቡ ደቀባጥሪ ኣምላኽ ኣይኮነን
قليو تصفتات نازرة سعنا يهلو خوني كم من واحد قزيز تلعلي وإذا ما خونتات ببرتعهم كم ببرتعهم تلعلي شفت زقبرة أبانا يترسع برامك زابير عير سعني بشم يسوس لمك خوني اكزابير كابتي كم زباخم تبايلنا ان حسبو نحنا كابتي كونتاتنا كابت خبيب النازلو كابت بقى ازس ياكل زبلنا يو اكزابير ازيو خاوي عبي اب كما يزبل خونتات علنا نفس وكفنا اب كما يزبل خونتات اللخي تاي مسل كونتاتكي تاي مسل كونتاتكا إخزابيهر يخئلي إخزابيهر يخئلي إخزابيهر يخئلي إخزابيهر لعلى خونتاتي رقص كوي قلق قليو كاب عقم خان لعلي خون أمان خاء سلزخون كا أمانون سلزخون أمنت سلزخون أي بك أبا عالفلت إخزابيهر إلنا نحرقو ننقرينا نحد قمبرا تلبنا سفران لو تلبنا تلطل مبالو هاي ترفوني لو متلطل لو هاي ترفني بشميس وسكفت سامي اكزاب هير بچك كان يزولو فردي فتحي اوص كلن يزغنا فتحيه وتصي اغزابير حسا حسا نغرات بقى تنق نق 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 انتبهوا ابو اغزابير بتخابي الفتح خوصي قدامي نغس معراف 3 ابت مصحف حدا تاريخ الله ننقو سلامون مجمريا از مصو فتحيه ناي موسى فردي كلتا امنازر مس ولدات حانتي ولادا رقيصاتو ميتو تاريخ كلاتنا سلم فلطو شعفرق ليت مزيا نت موت ناتا نت حانتي هباتا نت هياو كان عاو سيداتو انداي شيطان زركبك اللومي انت عينة تخون سيطانا ركب النازلو اكزاب هير بيشكان فردو جيرو فتح قوصي سيطان شكاني تتعايزن مسمسا ناتهيو ترحيزبل ناتهيو اي ناتكاني ناتهيو بلكا ناتكا خلو زقبا عكا خلو ولود كلخا ناتكا غير كا ونين كادس انا حقا فتصم ناتكا مخانو زفلتا كما حس انا زوزة من امترتر زي بلا كسا عكند زي جكان سيطان نسلمون مسمات او تحتو قريبان الو قريبان لو نسا ودي يتبل نتا ودي يتبل شعو خمزي لهم سيف امسو نتهياو كا ما عرا غيركم اكل تنتا اكبروا قرصوا شعو نتا حدا مقال هبوا نتا حدا مقال هبوا يلو ادي حقنيا شعو تغليصا يسوع كريستوس غويتاي نويلا ناتو صدو يسوع كريستوس غويتاي
لوم إخبار بين كوز ألكي إخبار بين كوز ألكي لوم إخبار فتح كوز ألكي يسي ولد أملاخ نبيعنا خمدنا بعنا يو أي ود أن يسوس كريستوس قويتهاي نخلو جزيل اللو لوم مشيتنا بعتنا تدريزنا إن نسجرنا بزمت أزل عمت مثل ما عتنا نسجرنينا أبزنا قرات حزيلنا نسجرنا يسوس كريستوس قويتهاي مسكانا حزيلنا نسجر إللت حزيلنا نسجر سلام حزيلنا نسجر عرفت تشكبنا نسجر إحنا دابلنا نسجرنينا وای لب زبان که اندابل ناین سعیر نی نه موج زابهر حجون حلف ایت ذکر نتنایت مالی ایت ذکر نتز حلفه ایت ذکر وأك زابير كذا من دي بقى غيره زابير كبر أملاه نيرو عمين أك زابير كبر زنبرة كم زنبرة عمت نك زابير كبر زنبرة يسوس كريستوس قوي تاي عيتلوطن يسوس عم خمس جبر عندهرا عمين كا عندهرا عمين كي حجها عيتلوطن عيتلوطن يسوس إذا هذا جزء جدوان كم زيلو؟ إخبار مسماتوسي؟ أي إخبار مسانا تزن بردا خمسة دينرو كذا مسبب تعطنا خلو كم أي كم زجبرة نبحر إرتراخت حسام كلو نسأل عطهم كم زجبرهم كلو يسوس كريستوس قوي تاي إخبار جن كابتي نسوك كذا إلو تاريخ زحزو زبل حدش نجر جرور قدميو لازم إخبار دعوة قدم إخبار روا بورا إخبار يقبر قلنا تينا قرسي ندعي زبل كله خي زبل كله خا لو مشيت إخبار تأمرك قبري لو مشيت إخبار تأمرك قبري يسوس كريستوس قويتهاي يسوس كريستوس قويتهاي أما نزحدش نقدر كقبري زبل زلوا قويتها حدش نجر كجبر يزبل زلوا قويتا حجي تبقى كل الله زبل قويتا كم أي كم زمان أخو ما يفلتني حجي خبز قال سمعهم مو دلوت نفس انت الله حجي خجبروي يسوس زت دالوا نفس انت الله إخبار حجي خجبروي نات إخبار كابت تحسب وزر الله حجي وين تغنى هو على أملاخي هو كون الله على إخبار عبي إخبار عبي نهز بينه تحريهلو ما أنت خساتي ما يعبرها وحزي أب مدربدا كهو بوي اللي خبرنا أملاخ يخون بز خيركا بز واتيخا بز أتيخا نجارات مقيار زعبي أي كون الزبلة إم بزبلة لو ما مشيت بشم يسوس كريستوس حراي كبلي كاب قالوا زت على حراي كبلي نقالوا زي إزاز يلا سمعنا مدري نقالوا تعزيزي تصريح زلوا يسوس كريستوس قويتاي إخبار لو ما حدش نجر كجبري حدش نجر كجبري حدش نجر كجبري كلاي كورنتس ما عرف حمشة أسر شوعته سلازة حدا كاب خريصوس انت اللي نسو حدش فترتيلو اتبولي حليفون نو ها اتبولي حليفون نو اتبولي حليفون نو كله حدش يكونه
ኩሉ ኩሉ ማለት ኩሉ ናይ ዓም ዝነበረ ሕቶ ድዩ ናይ ትማል ዝነበረ ሕቶ ድዩ ናይ ቅድሚኡ ዝነበረ ሕቶ ድዩ ዘበና ዘውፀረ ሕቶ ድዩ ሎሚ ብሽም የሱስ ክርስቶስ ሓድሽ ነገር ክኸውን እዩ ስለምንታይ እግዚኣብሔር ከምዚ ዝገብር ኤርምያስ 29:11 ኣነ ዝሓስበልኩም ዘለኹ ሓሳብ እፈልጠ ሕጂ እውን እግዚኣብሔር ነዚ ቓል ዝኽብለና ከሎ እንታይ ከም ዝሓሰበ እግዚኣብሔር ይፈልጥ እዩ እንታይ ደልዩ ከም ዘሎ እግዚኣብሔር ይፈልጥ እዩ እንታይ ክገብር ደልዩ ሎ እግዚኣብሔር ይፈልጥ እዩ ሓደ ነገር ግን ኣምን እግዚኣብሔር ዝበሎ ዝገብር ኣምላኽ እዩ ሎም ምሸት ሓድሽ ነገር ክኸውን እዩ መፈፀምታን ተስፋን ክህበኩም ሲ ሓሳብ ድሓን እምበር ናይ ክፉ ኣይኮነን እግዚኣብሔር ንዓኻ ዝሓስቦ ሰናይ እዩ እግዚኣብሔር ንዓኻ ዝሓስቦ ሰናይ እዩ ጸላኢ ሓሳዊ ሰይጣን ሓሳዊ ኣብሓሶት እዩ ካብ ርእሲ ከዓ ዝሕሱ እግዚኣብሔር ግን ንዓኻ ሰናይ እዩ እግዚኣብሔር ንዓኻ ሰናይ እዩ ዝፍፀም ተስፋ ከዓ እዩ ዘለዎ እግዚኣብሔር ኣይገርምን እሞ ዝቓል ሎሚ ክፍፅሞ እግዚኣብሔር ዝፍፀም ተስፋ ኣለዎ እግዚኣብሔር እግዚኣብሔር ዘይፍፀም ተስፋ ኣይህብኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክንጽልና እንታይ ዓይነት ተስፋታት ኢኹም ሒዝኩም ዘለኹም ዘይተፈፀመ ተስፋ እንታይ እዩ ዘለኩም እንታይ እዩ ዘለኪ እንታይ እዩ ዘለካ እግዚኣብሔር ዘይፍፀም ተስፋ ኣይህብኒ ዘይፍፀም ተስፋ ኣይህብኒ ቲኣሽንማዊ ሰበይቲ እንታይ ኢላቶ ነቲ ናይ ኣምላኽ ሰብ ዘይፍፀም ተስፋ ኣይተሃበኒ ደይበልኩኻኒ ዘይፍፀም ተስፋ ኣይተሃበኒ ዘይበልኩኻኒ ኢላቶ እግዚኣብሔር ዘይፍፀም ተስፋ የብሉኒ ኣብ መንገዲ ዝተርፍ ተስፋ የብሉኒ እግዚኣብሔር ክገብሮ እየ እንድሕሪ ኢሉ እግዚኣብሔር ይገብሮ እዩ ንጸልስኪ ጸልስኪ ኩላትና ካብ ዘለናይ ሓፊልና እግዚኣብሔር ይመስገን ሃሌሉያ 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 መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ናይ ትማሊከይ ዘከርካ ናይ ትማሊከይ ሓሰብካ እግዚአብሔር ሐድስ ነገር አብ ህይወቴ ሕጅ ሐድስ ነገር እግዚአብሔር አምላኬ ሕጅ ሐድስ ነገር አብ ህይወቴ ግበር እግዚአብሔር መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ መንፈስ ቅዱስ ናይ እግዚአብሔር መንፈስ ናይ እግዚአብሔር መንፈስ በኢየሱስ ክርስቶስ ያው ስልጣን ስም ክብደት ዘበለይ ነቀል በኢየሱስ ስልጣን ስም በኢየሱስ ስም ይነቀል አለሁ በኢየሱስ ስም ይፍርስ አለሁ ሐድሽ ነገር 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 ኢየሱስ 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 ክርስቶስ ጎይታይ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እስኪ ነገራት መፍታህ ዘአበይኹም እዚ ነገር እዚ ሲክን ግዜ ወሲዱ ወእግዚአብሔር ስለምንታይ ትብሉ ሎሚ አገልግልቲ ክጽልየ ማብዚ ብሽም ኢየሱስ ክርስቶስ ክፍታሕ አለዎ ሎሚ ክፍታሕ አለዎ ሎሚ ክፍታሕ አለዎ ምፍታሕ ዘአበየ ነገር ዝሓስኩም ዝተቋጸረ ሕቶ ዘለኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ እንታ ከኢልኩም ኣብዚ ቅድሚ ትውፁ እንታ ከኢልኩም ኣብዚ ቅድሚ ትውፁ ኣብዚ ቅድሚ ትውፁ ንእግዚአብሔር ዝሰኣኖ የለን
نكزابير زسانه يلن حدش نغير كغبر املاخي امني انا انا املاخي يا امني املاخي كم تزبلو خمس غبر يا امني اكزابير زبلو زغبر املاخ مخانو يا امني يسوع كريستوس غويتاي يسوع ود املاخ هياوي يس اكزابير هياوي اكزابير هياوي اكزابير زبلو زغبر املاخي زبالو زفصم املاحيو يسوع كريستوس غويتاي تمرتي كونكون حزمصي ملختي حزمصي كاب اكزابير كاب تخلو زخيل املاح لوم زفصم نغرالو اب هيواتكم لالو لوم زفصم نغرالو حتى هم زملسلو ساعتي حجي حتى ذاتكم كملاسي حجي تشكيمكم انا بزمت دلخت عشان 10 ساعات اي تصغرونكم حسكمو اي كتكادونيهم حسكمو اي كتساقرونيهم هاللويا يسوس كرسوس قويتاي سمو يبارخ سمو يبارخ سمو يبارخ سمو يبارخ سمو يبارخ سمو يبارخ كوي نو Hallelujah! Jesus Goitai. Jesus Goitai. Jesus Goitai. You see, Madrabada, the Honanagar Hagin that Alke, and Natar Kasei, and Narasrasei, Libhaz Adrak Anagar, Libhan Guan Michet in Naun Dasamaha, Nuguan Michet in Nasamahio, Nuguan Michet in Dims and Dalahe, Nuguan Michet in Come Mantikoinu, Nuguan Michet in Libhaz, Edmay, Nagar, Lomi, Bay. يسوسم سبركو باي يسوسم سبركو باي يسوسم سبركو دهر دقيم قبل بغا حقوسن دستان كفلقي قبل بغا حقوسن دستان علتان كفلقي كابز مشاتزي باي يسوسم زوكو نغرا كتسمعنيها باي يسوسم زوكو نغرا كتسمعنيها لبغا زوكو هاي نغر لبغا زت كما نغر لومي باي يسوس سلطان سم دمسسكو دمسسكو باي يسوس عمت عزوه سده ما علت عزوه سده زمن عزوه سده من اللي قام زعبي لومي بيسوس سمي طلاق بيهون بيسوس سمي قنا عيسنات اكزاب هير يبارككم قصو يبرحالكم سلامو يحبكم بقوي تابا يسوس سم عبزو انلاين تكتاتو لزلهم بشم يسوس كرسوس از منفس كمزلو يبسحهم بيسوس سمي يبسحهم اكزاب هير يتنكفكم منفس عملاح يتنكفكم اكزاب هير برهاني يبرحالكم سلامو يحبكم بشم يسوس هاللويا Hallelujah.